تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 256. در این برنامه احمد عبادی، پرویز یاحقی و جهانگیر ملک شرکت دارند که قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 256 تکنوازان.